جڏهن ماڻهو گذاري ٿو وڃي، جنهن وقت ۾ جنازو کڻن ٿا قبر ڏي. هئي هئي هتان لڏڙو کڻي لالڻ لڏيندا پيا وڃن، پيارا پرين ناتا ڇنيو پاڙو ڇڏيندا پيا وڃن. ڪالهه جيڪي ڪٺي اڄ سي ڪونهي هتي ڪالهه جيڪي ڪٺي اڄ سي ڪونهي هتي محبوب مون مسڪين کان منهڙو مٽيندا پيا وڃن پيارا پرين آتا ڇنيو پاڙو ڇڏيندا پيا وڃن. منهنجا پيارا! پوء جن قبر جي لاء تياري ڪئي آ، موت جي لاء تياري ڪئي آ، حشر جي لاء تياري ڪئي آ، اهي ته کلندا مرڪندا ويندا، پر جن تياري نه ڪئي، نماز ۾ غفلت ڪيائون، روزي ۾ مغفلت ڪيائون، منهنجا پيارا! اڄ ٿا نماز پڙهون، سڀاڻي ٿا پڙهون، غفلت ۾ انهن کان اهي سڀ ڪم ويا هليا، جڏهن موت ايندو، جڏهن عزرائيل عليه السلام اچي ويهندو، او جڏهن ان جو روح ڪڍندو، ان ٽائيم ۾ منهنجا پيارا اهو ميت دانهون ڪندو، اهو ماڻهو دانهون ڪندو، عزرائيل صبر ڪر، يار مولوين ته مون کي ڏاڍو چيو، عالمن چيو ته نماز پڙهجان، نيڪين جا ڪم ڪجان، مون چيو اڄ ٿو ڪيان، سڀاڻي ٿو ڪيان، مون کي خبر ڪانه هئي ته اچانڪ موت اچي ويندو، جڏهن ساٿين پي سڏ ڪيا، تڏهن ٻڌئي ڪين ٻوڙي. پلئه ڄام پنهل جو، تو جهليو ڪونه ڊوڙي، هاڻي ناحق ندوري، پئي رڻن ۾ ريهون ڪرين. جهڙو ڪارو ڪپڙو، تهڙي ڪاري ماء، هڪ پنڌ پرديس جو، ٻيو سمر نه کنيم ساڻ، هاڻي ويٺي پٽيان پاڻ، پاند نه جهليم محمد ڪريم جو. روئندو رڙيون ڪندو ليڪن عزرائيل عليه السلام فرمائيندو ادا هاڻي هڪڙي گهڙي اڳتي پوئتي ڪانه ٿيندي اٽل فيصلو اچي ويو آ تون تياري ڪرين ها تون جاڳين ها توکي اها خبر ئي ڪانه هئي ته جڏهن واهه نه ڪئي وه تڏهن مڇ موٽڻ جي نه ڪئي ڇرڇ جي ڇيتا ٿيا هاڻي ڪرين پيو په هاڻي ويٺو سه منگريون ملاحن جون. اسرائيل روح قبض ڪري ويندو، جنهن وقت ۾ ماڻهو ڪپڙا لاهيندا، هٿن منجهان منڊيون لاهيندا، وانچون لاهيندا، ڪپڙا لاهيندا، دانهون ڪندو ادا آهستي بٽڻ کوليو، آهستي گهڙي لاهيو، آهستي منهنجي منڊي لاهيو، موت مون کي پيڙي ويو آهي، اوهان جا هٿ برداشت ڪري نه ٿو سگهان. جنهن وقت ۾ غسل ڏيڻ وارو غسل ڏيندو دانهون ڪندو، او غسل ڏيڻ وارا! آهسته آهسته منهنجا هٿ وراء، مون کي عزرائيل پيڙي ويو آهي، يار مون تي رحم ڪيو، ترس ڪيو، منهنجا پيارا! غسل ڪفن ڏئي کٽولي تي رکندا، جڏهن جنازو گهر مان کڻندا. ماڻهو هن جي کٽ کڻندا، جنازو کڻندا، روئيندا ادا ڪيڏانهن کنيو پيا وڃو، يار گهر واري پئي روئي، ٻچا ٻار پيا روئن، منهنجي نياڻي جي مٿي تان پوتي لهي وئي آ، منهنجي هوندي سوندي هي حال آ، مون کان پوء ڪهڙو حال ٿيندو، منهنجي ٻچن کي يتيم بنايو ويو. منهنجون نياڻيون جيڪي آهن سو روئن پيون، گهر وارا روئن پيا، مگر ڀٽائي صاحب ٿو فرمائي ته ماڻهو موئي کان بعد پوء تڪڙ ڪن تمام، کڻ کڻ وائي وات ۾، منزل ڪن مقام، لٽي لوڙهه لطيف چئي، منهنجو ڪن نيلام، پوء موٽ مديني جا ڄام، آسي تنهنجي آسري. جڏهن قبر ڏي کڻي ايندا، قبر جي ويجهو رکندا ته دانهون ڪندو، ادا ڄاڻ مون کي اڪيلو هن قبر حوالي ڪري اوهان هليا ويندا، ڄاڻ توهان موٽي موٽي ويندؤ، ڀر ڀنجون ويهي تون ڪهڙيون ڪندين ڳالهڙيون، هي ڄاڃي هي ماني موٽي ويندا ور وڃي ڏيئي، پوء ڪل ڪانه پيئي ته ڏاج ڏنائونس ڪهڙو. روئيندو دانهون ڪندو ليڪن هڪڙي هڪڙي به نه ٻڌبي. منهنجا پيارا دوستو ان ڏينهن جي لا تياري ڪيو يار قبر کي ياد ڪيو يار محشر جي ميدان کي ياد ڪريو او منهنجا پيارا ان ڏينهن جي واسطي تياري ڪيو اتي اچجان مٺا مدني جتي پنهنجا ڇڏي ويندا مڙين مٽين جا مڻ ڏئي مون تي غمن ۾ هو گڏي ويندا مٽين جا مڻ ڏئي مون تي غمن ۾ هو گڏي ويندا.